وامو گماراڑے دم در مرے یا موکا وامو گماراڑے دم در مرے یا موکا تعریف نہ شروع مولا کنا ہنینا تعریف نہ شروع مولا کنا ہنینا وامو گماراڑے دم در مرے یا موکا وامو گماراڑے دم در مرے یا موکا تعریف نہ شروع مولا کنا ہنینا تعریف نہ شروع مولا کنا ہنینا کن فیکون تو نا مخلوق بس وجودات کن فیکون تو نا مخلوق بس وجودات صدقہ مرے وہ خالق ناپن کے مہربانا صدقہ مرے وہ خالق ناپن کے مہربانا تعریف نہ شروع مولا کنا ہنینا تعریف نہ شروع مولا کنا ہنینا وامو گماراڑے دم در مرے یا موکا وامو گماراڑے دم در مرے یا موکا تعریف نہ شروع مولا کنا ہنینا تعریف نہ شروع مولا کنا ہنینا کس کے عبادت نا کس کپ بے نیازوس کس کے عبادت نا کس کپ بے نیازوس نی خالق اس نی مالک دا زندگی پنالا نی خالق اس نی مالک دا زندگی پنالا تعریف نہ شروع مولا کنا ہنینا تعریف نہ شروع مولا کنا ہنینا وامو گماراڑے دم در مرے یا موکا وامو گماراڑے دم در مرے یا موکا تعریف نہ شروع مولا کنا ہنینا تعریف نہ شروع مولا کنا ہنینا اب لفظ کنت واللہ لکھ سنائنائی اب لفظ کنت واللہ لکھ سنائنائی کاغذ قلم تو سوچم حیران دود ویدا کاغذ قلم تو سوچم حیران دود ویدا تعریف نہ شروع مولا کنا ہنینا تعریف نہ شروع مولا کنا ہنینا وامو گماراڑے دم در مرے یا موکا وامو گماراڑے دم در مرے یا موکا تعریف نہ شروع مولا کنا ہنینا تعریف نہ شروع مولا کنا ہنینا رب لا شریک نیوس نیلا مکان واللہ رب لا شریک نیوس نیلا مکان واللہ مومن نہ استٹیوس استٹ کنانی واللہ مومن نہ استٹیوس استٹ کنانی واللہ تعریف نہ شروع مولا کنا ہنینا تعریف نہ شروع مولا کنا ہنینا وامو گماراڑے دم در مرے یا موکا وامو گماراڑے دم در مرے یا موکا تعریف نہ شروع مولا کنا ہنینا تعریف نہ شروع مولا کنا ہنینا عاجز نہ دعائے ایمان تو دے صدا کا عاجز نہ دعائے ایمان تو دے صدا کا
نکادرس کریمس نیوائدس نیتنیا نکادرس کریمس نیوائدس نیتنیا تعریف نا شروع مولا کناہنینا تعریف نا شروع مولا کناہنینا وامو گماراڑے دھم درمرے اموکا وامو گماراڑے دھم درمرے اموکا تعریف نا شروع مولا کناہنینا تعریف نا شروع مولا کناہنینا وامو گماراڑے دھم درمرے اموکا وامو گماراڑے دھم درمرے اموکا تعریف نا شروع مولا کناہنینا تعریف نا شروع مولا کناہنینا تعریف نا شروع مولا کناہنینا